السلام علیکم گایز، هوپ که تمام شما خوب باشین. دوستا، خوش آمدید در یک نیو ویدیو اند چیکار نی یار؟ یار، ویدیو جور نم ما. سیل نمی‌تنی ویدیو یار. چینل براوو بروز ویدیو تو جور نی؟ السلام علیکم دوستان، انشاءالله که جور باشین. ما باز آمدم د پیش شمو که یک ویدیوی نو. د ای روزا ما کسته د خانه ایم تمام. از موی از ما توخ مار جج نکنین پلیز، بسیار دراز شده. مجبوراً دیگه، آخر گرفت خود چی دیگه. خودیم نه. خب، قصه چی رقمه که از تایتل شاید فهمیده شین که ویدیو درباره چیزه. چینل از ما هک نشده، بلکه چینل از ما هک شده. علی هک شده. از یک عالم آدمای دیگه هم هک شده. یمز کوک چینل، بسیار دیر که شما پرسانین از ما مابین کامنتس که یمز کوک چینل کجا شده. یمز کوک چینل هک شده که انفورچونیتلی او ره ما واپس گرفته نتونستی و تا بالم ترای کدری. یک نفر دیگه ام یک بچه آزرایه، بله موبایل زیاد کار می‌کد، او هم انفورچونیت چینل هک شد. که ما اول، مطلب تقریباً یک هفته یا 2 هفته پیش بودک که ما د یک جای بودک، امازون انفلوئنسر پروگرام بودک. او اسکم وبسایت بودک، ما خبر نبودم اسکم وبسایت بودک. ما د زونجا گرفتم او ره ساین این کدم، جیمیل اکاونت خو ره، د زو جیمیل که یوتیوب چینل از ما استه. ساین این که کدم، بازم هیچ نوتیفیکیشن نماد که یوتیوب، مطلب پاسورد چینج شده، ایتر اوتر، هیچی نبودک. مسیج کد که چیکار شد؟ ما گفتم بخشش باشه، ما تا بال چک نکدم، بیل ما چک کنم. رفتم چک کدم، گفتم یار، پاسورد ازی ره تو چینج کدی؟ باز دمی دوران برقم رفت. باز ما تا رفتم دیگه چیزا جور کدم. یک 10 منت بعد ما UPS واپس جور کدم، پس آمدم توخ کدم که علی ره گفتم که تو پاسورد ازی چینج شده، اوم 1 ساعت پیش چینج شده. باز علی گفت که صحیح، ما تو ره احوال میدیم. باز اوم شاو احوال نداد. باز ما شاید علی واز کده، اوم از یاد شی رفته. گفتم خو نو وریزه. باز یک روز بعد از او صبای شی، بلکه دیگه صبای شی بود، مسیج کد که اکاونت از ما هک شده و اوم یک نفر از بنگلادیش او ره هک کدد. بعد از او ما او نفر پیدا کدم که او نفر که هکر بود، بلکه او نفر نه، او نفر دیگه که یوتیوب د پیش بود او ره، از خاطر او هکر هک کده، اکاونت تمام چیزایش چینج کده. از خاطر یک یوتیوب اکاونت بسیار آسان سودا موشه ده دیگه نفر نه. از خاطر یک نفر از محنت خود خو سبسکرایبر جمع کده، تو نیه که از نام دیگه که سبسکرایبر جمع کده شه نه، از محنت خود سبسکرایبر جمع کده و سبسکرایبر هم صحیح سبسکرایبرز. باز او ره سودا کده د یک پاکستانی نفر د 5000 روپی پاکستانی. باز او نفر خریده، او خو خبر نبود. باز ما فیسبوک از او نفر پیدا کدم، از خاطر که چهره از او روش کدم، چهره از او نفر، نام از او برخال، یک بچه بود. باز ما رفتم فیسبوک از او پیدا کدم، بخشش مسیج کدم که پلیز یوتیوب چینل از تو نی، از مویه. اوم شاک شد که ای چه قصه یه نه. باز از او بعد علی او ره کانتکت کد. آن ټایم که ما او ره کانتکت کدم، مطلب ریپلای نداد دیگه، ریپلای نداد. اند که استه او گرفته بود د فیسبوک خو تمامی چیزا ره دیلیت کده بود، نه فرندز اشته بود نه پست، تمامیش دیلیت کده بود که مره پیدا نکنه، از اگو طریقه پیدا نکنه. ترس خورده بود. د توییت دادم یوتیوب ټیم ره که استه، ما د توییتر که استه توییت دادم. ټیم که ریپلای داده، گفته اینی دیتیلز د از ما سند کو، مطلب چینل URL بوده، اینی چیزا. اسکرین شات مو اسکرین شات بازم مو نشان میدی شمو ره. قصه چی رقم شد که مو نفر گفته شی گوگل فارم دادی، گوگل فارم گفت صحیح، ما مورم انویستیگیت نم. تا وا مور انویستیگیت منه ټایم میلگه. توییتر هم شاید وا بله انویستیگیشن باشه. بس قصه امو رقم شد که واپس مو نفر مسیج کدی، کم ترس دادی که بای جان، مو بله تو سایبر کرایم FIR کټنی، مو دیگه والا FIR کټنی. او نفر است د پنجاب، او بدبخت بسیار عاجز آدم از یک نفر دیگه اوریجنل هکر که 5000 روپیه او خود خریدد. باز از دست زیاد او ره مو ترس دادی، او آخر د زبو آمد، گفتان ما ایر خردم، گفت ما هم تو دم نمی‌تنم. باز ما گفتم ما تو ره 5000 روپیه برای مال از خود خو ما دم نمی‌تنم، مثل که موبایل دگو از جیب تو بگیره، باز بگه 5000 روپیه می‌خری؟ بالکل تو موگی نه، نمی‌خرم، بیدی موبایل از ما نه. باز مو از خاطر که کاری یوتیوب دایرکت اگو نفر تو ره نمیده که کیس تو انویستیگیت کنه نه، از او خاطر یک کمی تو چی شده، دیر شد. مگر امروز تقریبا چاشت، آلی ساعتای 6:30 بجه چاشت علی میسج کد که یوتیوب ما را پس داده گوگل. پس ملاو شده. گوگل چیز کار داد که امو یوتیوب چینل کد امزو سیم چیز د ریکوری یوتیوب که مو برای ازو د گوگل فارم ما چیز دادم، ایمیل از خود خو کد ایمیل علی را که دویمنه دفعه ما دادم، دزو هر دوش میسج هم داد، نو یوتیوب چینل کد نو پاسورد سیستم جنریټډ مور واپس داد. فورچونیټلی ما بگیم که علی سروایو کد از ای چیز. اگر دیر مشد، چند آدمای دیگه وری شاید اینا مشد. خو امی امو اکټیویټی ازو اکاونټ یه که هک شدد. د 7 مارچ سیستم علیه، باز د 7 مارچ سیستم علیه، باز د 13 مارچ علی اگو جای د نام Amazon Influencer Program was given account access. باز د اینی جای رفته اکاونټ خو زده که اونا هم د اکاونټ ازی ره اکسس تنیسته. بعد ازی باز د 12:21، 24 اموم شو تو استپ وریفیکیشن آن شده. تمام شی از کجا؟ از بنگلادیش که اموم شو هی هک شده دی. باز ریکوری فون اډ کده، یک عالم چیزای دیگه نه. باز د 30 مارچ ریکوری فون دلیټ شده و او سودا شده د یک پاکستانی که از پاکستانی ساین این شده. از او بعد 6:30 بجه بیگاه نفر چی شده، پاسورد ماسورد چینج کده، یک عالم کارای دیگه کده. بازم امی قس خوشبختی است که مو چینل واپس گرفتی. یک گپ برای شما بگیم، هک کدو آسان نیه. ویدیو درو لنتی شی دری، ما از خاطر تیز تیز برای شما بگیم، هک کدو آسان نیه، بلکه آدمایی که میگه فیسبوک ام، او شیټ، فیسبوک ام هک شد، سوری گایز، ناو فیسبوک ام و تمام بعضی اسکیمز هسته که خود آدم ما را اجازت میده. احتیاط کنین. کسایی که بغیر از اینکه یوتیوب چینل داشته، یوتیوب چینل خو چیز نیه، خدا نخواسته پرسنل پرایوسی آدم وقتی که د دست یک نفر دیگه مفته بسیار خطرناکه. و چینل علی رو ما تا لینک میدیم، برین یک دفعه چیز میگم زو، شمو یک دفعه توخ کن از حساب یک کیس انویستیگیټر، برین چینل شی توخ کن، پرایوسی خو هوش خو بگیرین، در هر جای خود خو ساین این نکین. ما اسکرین شات های را در دوران چیز تام شیر کدم، می‌تونین ویدیو را پاز کنین اور توخ کنین که چه قصه شدد دیگه. هوپ که تمام شما از دست ازی هکرز سیف باشین. ویدیو می رقم اینجا خلاص میشه دیگه. تا دیگه ویدیو را، بای بای.